خسلت جا مٹھا مارو مدینے جا ڈٹھا مخوب خسلت جا وڈا تالے اہل دن جا وڈا تالے بر جا وڈو آئے اسم اللہ مٹھو نالو محمد جو وڈو جو کریاں اظہار آؤں کیڑا کریاں اظہار آؤں کیڑا مراتب ملک مدنی جا مٹھا ماڑو مدینے جا ڈٹھا مخوب خسلت جا مٹھا میوا مدینے جا مٹھو تمرو مدینے جو مٹھا میوا مدینے جا مٹھو تمرو مدینے جو وٹھنا حاجی لئی عدیا وٹھنا حاجی لئی مٹھا ماڑو مدینے جا ڈٹھا مخوب خسلت جا حرم میں پنج وقت تے اتھینا ذرا جماعت میں حرم میں پنج وقت تے اتھینا ذرا جماعت میں نمازی آئین سجا صادق نمازی آئین سجا صادق ملائی مومن مدینے جا مٹھا ماڑو مدینے جا اڈٹھا مخوب خسلت جا صاحب صدیق جی تربت جو مالک تو مدینے میں
دين ما شفيت دا بري بري شفيت دا بري سلط جا وڈا تالے آئین دن جا وڈا تالے آئین دن جا پڑوسی جے پہ گمبر جا